Bonsoir tout le monde, chers étudiants, chères étudiantes. On a les 3 exercices de la série TD numéro 1 qui portent sur les indices élémentaires et les indices synthétiques. هضرنا على 3 exercices هذوك فهمتوهم لكم ماشي هضرنا عليهم. هنايا واش درنا قاعدتك درنا على les indices simples. درنا عندنا le prix de l'année courante sur le prix de l'année de référence ou bien l'année de base. قسمناهم normal, شفنا les augmentations كيما هيجو et tout. فهاد les 2 autres exercices اللي عندنا هنايا راح نديرو les indices synthétiques complexes. كيما شفتو هادوك les indices simples ou bien élémentaires ساهلين. Même هاد les indices synthétiques sont très faciles دوك تشوفوهم. عندنا l'exercice numéro 5 قالك la structure du budget des ménages à bas revenus et les indices des prix sont donnés par le tableau ci-dessus. عندنا les rubriques مداونا habitation, alimentation, transport, habillement, culture, loisirs, santé, vacances d'hiver. Attends, on a les structures du budget en 2010, on les données. On donne les indices des prix l'année 2009-2008, 2010-2009, 2011-2010. Pour la première question, Galek déterminer l'évolution du coût de la vie pour l'année 2010 en passant l'année 2009. هنا واش معناتها هاد لا phrase كي قالك en passant l'année معناتها l'année de base ou bien l'année de référence c'est 2009. قادر يمدولكم الكونترير الا قديروا bien attention لهاد vous faites attention لهاد لا phrase هنايا parce que genre هذه هي l'essentiel تاع l'exercice باش تشوفوا واش من لا فورمولا اللي حتستخدموا والريزولطا حيكون كلش فو. دونك الا تشوفوا bien هاد لا phrase واشنا قال كي قالك en passant l'année 2009 معناتها هذه هي l'année de base ou bien l'année de référence. هنايا قالك expliquer le choix de la formule utilisée. Donc هنا ما عطالكش واش من لا فورمول اللي راح تستخدم. Donc ça dépend les données اللي راهم عندك في l'exercice pardon باش تشوف واش من لا فورمول اللي راح تستخدم. Donc هنا واش قرينا حنايا كيما فهمت لكم في الكو عندنا قلنا l'indice de l'iceberg واش قلنا عليه قلنا كي مدونا les coefficients budgétaires ou bien les fréquences relatives اللي رمزنا لهم بالفا كي مدونا هنا تاع l'année de référence. هنا نستخدمو l'indice de l'iceberg. toujours قادر يمدوهم لكم بين زوج مي كي تشوفوا بلي مداو لكم هذوك تاع l'année de base معناتها تستخدمو l'indice de l'iceberg. وثاني كي مدو لكم تاع l'année courante تستخدموا l'indice de Pache هايديك عاد نستخدموا الفا تي. دونك هنا واش عندنا في هذا l'exercice هذا فهمت لكم ديجا في الكو واش قالوا لنا هنايا عندنا قال لك احسب l'indice de l'année 2010 passant l'année 2009. دونك نحسبوا 2010 2009 puisque هنايا واش عندنا لي coefficients budgétaires هذو هما واش عندنا تاع l'année 2010 معناتها واش من لا فورمول اللي راح نستخدمو تاع باش لانديس دو باش. علاه باسكو هو يستخدم لي كوفيسيون بودجيتير تاع لاني هامليك لانديس دو باش غادي يستخدم تاع لاني كورونت. هنا لاني كورونت هي 2010 ولو كان مداولنا 2009 تمايا نستخدمو تاع لاني 2009 دونك سي لاني دو ريفيرونس تما نستخدمو l'indice de l'iceberg. نروحو نابليكيو هنايا باسكو سي سامبل بويسك عرفنا واش من لا فورمول اللي راح نستخدمو. دونك il suffit juste de remplacer هايديك لا فورمول اللي عندنا هذه دو باش هايديك 2010 2009 1 sur la somme تاع les coefficients budgétaires تاع l'année 2010 باسكو هادو اللي مداونا وكان هنا عطاونا 2009 تما يتبدل كلش راح نستخدمو l'indice de l'iceberg. Mais puisque مداونا هادو les coefficients budgétaires تاع l'année courante تما راح نحسبو l'indice de Pache ماشي كيف toujours هكذا. après واش قالك القانون هو les coefficients budgétaires sur les indices 2010-2009 c'est clair parce que هذا واش راح نحسبو. donc نروحو نغومبلاسيو هاهم ليك 1 sur quoi هنا le premier indice c'est quoi عندنا les coefficients شحال نقسموهم sur 100 parce que هنا راهم en pourcentage بدنا 0,320 تسمى هادو ديروهم كاع sur 100 sur l'indice des prix 2010-2009 هم ليك عطاوهم لنا هم ليك ها تقسموهم ثاني هادو على 100 باسكو راهم en pourcentage اللي مدنا 1,155 1055 donc
اكسيتيرا. تحسبوا كاع يتيك هادو وتقسموهم. هايليك ها ثاني نشوفوا هذا الدوزيام 0.275 sur 1,24 ومن بعد لا سويت كيف هذا ثاني 0.126 sur 1,003 اكسيتيرا. هكذا تقسموهم كاع على هذوك ومن بعد يخرج لنا الريزولطا. هاوليك خرج لنا هنايا 1,031 ou bien fois 100 103,1. نتوما ثاني تقدروا تحسبوهم بلا ما تقسموهم، تقدروا مي جور يجيكم اعداد كبار دو بريفيرونس تقسموهم باش يجيكم الحساب ساهل ثاني. ابري واش خرج لنا دونك واش قلت لكم توجور نحسبوا اسك سي اون اوغمونطاسيون بيان سي اون باس. نديرو هذاك الانديس اللي لقينا موان 1 فوا 100 خرج لنا 3,1. دونك سي اون اوغمونطاسيون دي بري entre l'année 2009 et 2010. هايليك هنا كيما شرحت لنا حنا لابرو قالك nous avons utilisé la formule de Pasch car nous disposons de coefficients budgétaires de l'année 2010 qui est l'année courante. كيما فهمت لكم سوا استخدمنا la formule de Pasch على باسكو عندنا لي coefficients budgétaires تاع l'année de courante donc c'est 2010. هذيك هي. دوك تشوفوا ديجا لا دوزيام كيستيون هي تفهم لكم تزيدوا تفهموا اكثر. قالك calculer l'indice de coût de la vie pour l'année 2011 basant l'année 2010, justifier le choix de la formule. هنا c'est tout à fait le contraire. واش قالك هنا؟ قالك l'année de base c'est quoi؟ هايليك basant l'année 2010. Donc l'année de base ou bien l'année de référence c'est 2010. Donc هاد les coefficients budgétaires يولوا les coefficients budgétaires تاع l'année de base. Donc واش من la formule اللي راح نستخدمو هنا؟ راح نستخدمو la formule de Laspers. علاه باسكو هنايا هاد لي كوفيسيون بودجيتير راهم تاع لاني دو ريفيرونس بارابور لهاد. شوفوا هاوليك وكان يقول لكم هنا لانديس نكتبوا كان انديس هكذا. واش راح نحسبوا 2011 2010. دونك هاد 2010 هنا واش ولات لاني دو باز. دونك راح نستخدموا لانديس دو لايسبرس. هايليك لا فورمول تاعو. هاد لي فورمول اوبليجي عليكم تحفظوهم ça c'est sûr. هايليك عندنا la somme des les coefficients budgétaires alpha تاع 2010 اللي هي en vérité 0 parce que c'est l'année de base fois l'indice de prix 2011-2010. donc on va remplacer facilement juste تعرفوا واش من la formule parce que الموديل هذا statistique en vérité هو سهل كاع اللي يحب يبروفيتي يجيب فيه الماكسيموم باسكو ساهلين جوست تحفظ القوانين. شي قوانين كان هكذا سيرتو الدوزيام سيمستر هذا حنا قرينا en tout cas 2 chapitres. ça dépend نتوما شحال راح دير لكم لا بروف. درتنا 2 chapitres genre sont très faciles تقدر تكارطوني فيه الماكسيموم. هايديك عندنا هنايا دونك واش راح نعوضو كيف هادو نقسموهم على وحنا هكذا قالت لنا لا بروف دو بريفيرونس 0,326 après donc fois l'indice de prix de 2011-2010 parce qu'on a نحسبو donc 1,44. Maintenant 0,275 fois donc 1,32 etc. تحسبوهم كاع يتيك. après خرجنا le résultat c'est 1,32. donc c'est une augmentation de 3,2. après هايليك l'explication تاعنا c'est la même chose كيما فهمت لكم سوا. قالك nous avons choisi la formule de Laspers car nous disposons des coefficients budgétaires de l'année 2010 qui est l'année de base كيما فهمت لكم سوا. après نبداو لكم هنايا واحد لا كيسيون واحده اخرى. قالك sachant que pour l'année 2010 le budget par l'unité de consommation est de 360 000 dinars par an, quelles devraient être les dépenses pour l'année 2011 pour que les ménages maintiennent leur pouvoir d'achat. هنا دونك واش راح ديروا كيما في هذوك لي زيكزارسيس باسي واش قلنا جو كيكون نديرلكم ان بري تاع لاني هذه 2010. دونك باش تحسبوا نتوما جور البري هذاك شحال البوفوار داشا هذاك تاعو شحال راح يولي في 2000 لو كان في 2011. دونك سي كلير بلي راح تضربوا هذاك الصالير لو بودجي ou bien صالير ولا لي ديبونس ولا على حسب واش ندير لكم في ليكزارسيس فوا لانديس. دونك حنا عندنا لانديس هذاك تاع 2011-2010. دونك هاد 360,000 تضربوا فوا لانديس هاوليك حسبناه ديجا دو لايسبرس لقينا 1,032. هايليك خرجنا الريزولطا لقينا هذاك البودجي شحال راح يكون في لاني 2011. دونك سي سامبل. ابري واش عندنا ليكزارسيس نيميرو 6.
قال لك un institut national de la statistique d'un pays imaginaire veut déterminer les indices synthétiques des prix, des quantités et des valeurs globales de 4 groupes de services ABCD. Les enquêteurs fournissent les résultats suivants. Donc, هنايا قلت لكم القوانين إلا تحفظوهم. genre ما كاش من طوح تدير ان اكزرسيس وانت ماكش حافظ القوانين. دونك il suffit juste تحفظ ما كاش بزاف باسكو هادوك لي فورمولي عندنا تاع لي زانديس هادو باسكو هادو هنا ساهلين مي هادوك اللي كنستخدمو بي تي كيو تي جور كاين اون بوتيت ديفيرونس لو كان تعرفوها جور باسكو كاين نستخدمو هذيك l'indice de référence et tout gaït هذيك لي كوفيسيون دونك نتوما كونسونطريو شويه تقدروا تحفظوهم فاسيلمون. هذيك مداونا لي سيرفيس A B C D, les prix unitaires en 1980, les prix unitaires en 1990, les quantités consommées en unités physiques en 1980, on a en 1990, on mdaouna les chiffres normaux. Pour la première question, Galek calcule l'indice de l'iceberg des prix, des quantités et des valeurs globales en utilisant les formules simplifiées. هنا شرحت لكم واش من لا فورمول اللي راح تستخدموا كيما يشرحوا لكم اللي شفيتوا عليها ولا اللي جاتكم سهله و سا ديبون ثاني لي دوني تاع ليكزارسيس تستخدموها مي كي يشرحوا عليكم دونك سي اوبليجي. نبداو بور لا بروميير كيسيون. قلت لكم هنايا بويسك هنا نستخدموا هذوك بي تي كيو تي تو دو بريفيرونس تديروا ان طابلو باش الحساب ما يتلفلكمش كيما هذوك لي موين باسكو ان فيريتي هادو قلت لكم لايسبيرس باشيت وفيشر هادو سي دي موين حسبناهم ديجا كنا نحسبهم بالطابلو دونك ما في هاد لي زانديس استخدموا الطابلو باش يجيكم ساهل الحساب. دونك واش عندنا حنايا هايليك القانون تاع l'indice de l'iceberg de prix, la somme de PT fois Q0, donc le prix de l'année courante fois la quantité de l'année de base sur la somme de prix de l'année de base fois la quantité de l'année de base fois somme. هنايا شوفوا واش درنا شوفوا شحال سامبل كي تستخدم الطابلو. دونك تروح تحسب بي تي فوا كيو زيرو مع بي زيرو فوا كيو زيرو هام بيك حسبناهم فاسيلمون نورمال باسكو هنايا على بالنا بلي شوفوا هاوليك هذا على بالنا بلي سي بي زيرو هذا بي تي كيو زيرو كيو تي دونك تابليكي نورمال. واش نستخدمو بي تي فوا كيو زيرو دونك هاوليك بي تي فوا كيو زيرو 700 fois 220 365 fois 240 3040 fois 50 60 fois 500 حسبتهم c'est bon. نروحو بي 0 fois Q0 donc 180 fois 220 100 fois 240 2020 fois 50 30 fois 500 تجمع لا somme. ومن بعد واش راح دير هايديك لا somme sur la somme او خرج لك الانديس شحال. après واش قلنا l'indice moins 1 donc c'est une augmentation de 135,8% entre 1980 et 1990. C'est très simple. Juste il a تستخدموا الطابلو قلت لكم. Après واش قالوا لنا ثاني قالوا لنا l'indice de l'iceberg de quantité. Donc القانون هذا c'est quoi c'est la somme de P0 fois QT sur la somme de P0 fois QT. هاي ديجا هنا سهل باش تحفظهم. شوف هنايا بارابور البري ولا كونتيتي جور جوست يتبدل. هنا PT parce que نحسبو تاع البري هنا QT parce que نحسبو تاع لا كونتيتي et les autres كاع راهم اون زيرو. هاي تقدر تحفظ هكذا ها PT parce que نحسبو l'indice de prix de l'iceberg هايليك الاخرين كاع راهم زيرو زيرو. وهنايا باسكو نحسبو l'indice de l'iceberg تاع لا كونتيتي هذا راهو اون تي وهادو الاخرين كاع راهم زيرو زيرو. جو كاين دي مانيير ساهلين باش تحفظ هذا القانون وباش ما يتلفلكمش. دونك نروحو نحسبو هذا بي 0 كيو تي باسكو هذا حسبناه ديجا هنايا. دونك هايليك بي 0 كيو تي هاوليك 180 fois 176 100 fois 120 2020 fois 52 30 fois 500. دونك ما يدوش منكم بزاف تاع الوقت. ومن بعد لا somme sur P0 fois Q0 هايليك لقينا c'est 91,15 donc une baisse parce que c'est inférieur à 100 donc de 8,9. c'est simple. قلت لكم juste إلا قديروا الطابلو باش يجيكم ساهل الحساب. après واش عندنا باسكو ستاتستيك جور البروبليم اللي تسعوه لا بليبار تاع لي ستوديون هو الوقت. دونك كي دير الطابلو كلشي يجيك ساهل مع الاخر كاع كي تكملي اذا شطح بلي زربت شويه ولا شنو عاود فيريفي سي تو. après عندنا l'indice de valeur globale هي PTQT P0QT هذا دغا ساهل كاع باش تحفظهم. TT هنا 0 0 ساهل كراف.
دونك هذا حسبناه ديجا. نروحو نحسبو بي تي كيو تي، ساهل هايليك هنا في الطابلو. 700 fois 176 تاع 165 fois 120 تاع 1040 fois 52 60 fois 500. حسبناه لقينا لاصون. سي تري فاسيل، ما يدوش منك ميم با بزاف تاع الوقت. ابخي تروح تعوض هايليك بي تي كيو تي sur بي 0 كيو 0 خرجنا 197,7. donc c'est une augmentation de 97,7%. ساهل grave. juste قلت لكم يلاق لو طابلو. Après, واش عندنا هنايا قال لك calculer l'indice de page des prix, des quantités et des valeurs globales en utilisant les formules simplifiées. هنايا ثاني قالوا لنا حسبوا l'indice de page. ساهل قلت لكم القانون كان هايليك page des prix هو la somme de PT QT sur P0 QT. هذا ثاني سهل باش تحسبوه بيسك انا نحسبو هنا l'indice de page. شوف هذاك P0 يولي يجي من التحت، هنا كان يجي من الفوق PT، غير هو اللي ماشي كيف هنا هذاك بي زيرو يجي من التحت والخوين كاع تي. ساهل. ابخي هنا حسبنا حنا بي تي كيو تي، بي زيرو كيو تي حسبناه ثاني، هم لي كاع في الطابلو. دونك تروح تعوض هايلي لقينا 216,88. donc c'est une augmentation parce que là نديرو moins 116,88%. après هاوليك باش de quantité PT QT sur PT sur fois Q0 pardon. هايليك هنا هو هايليك ثاني ما هو جا من التحت كيو زيرو والاخرين كاع كيف كيف. دونك تقدروا تحفظوهم سامبل باسكو جو لا ديفيرونس راهي باينه. دونك توجور هنا يجي في المقام ويجي زيرو، وهنا توجور يجي في البسط ويجي تي والاخرين كاع بزيرو. هايليك ابري هنا هذوك كنا حسبناهم ديجا. هايليك بي تي كيو تي هايليك حسبناهم، و بي تي كيو زيرو حسبناهم ثاني. دونك نروحو نعوضو كان لقينا 0,8382. donc c'est une baisse de 83,82 parce que c'est inférieur à 100. Après la page des valeurs globales هذه نديتها لكم في الكور est égal de l'iceberg de valeur globale est égal fichier de valeur globale. donc comme toujours le même résultat, c'est pas la peine تعاودوا تحسبوه. la prof ديولها كان هكذا c'est juste. Après, on a l'indice de Fisher pour la troisième question. Calculer l'indice de Fisher des prix et des quantités. Donc, هذا سهل كي تحسبوا هذوك الخوين ويكونوا juste. Donc, c'est la moyenne géométrique de l'indice de l'iceberg prix fois page de prix. Donc, هايليك خرجنا le résultat. قلنا l'explication c'est quoi. Au Fisher des quantités, c'est la même chose. C'est la racine carrée de l'iceberg des quantités fois page de quantité. اللي مدنا خرجتنا اون باس. دونك هادو ساهلين كراف. ابخي ثاني جبت لكم واحد ليكزارسيس درناه ثاني حنا في الكور باش تفهموا بيان. هكذا هاد لي زيكزارسيس اللي مديت لكم كاع عاودوا لهم باش تفهموا بيان هاد لو كور. هاوليك هذاك ليكزارسيس قال لك لو طابلو سويفون دون لي بري et les quantités des produits consommés en 2013 et 2014. هايديك l'année 2013-2014 c'est que là هذه P0 Q0 PT QT. عندنا لي برودوي A B C لي بري ندوهم لنا. ابري هادو c'est que là حنا اللي حسبناهم. قال لك calculer l'iceberg des prix et page des prix en utilisant les formules de définition. هذه pour la première question نبداو فيها ومن بعد نشوفوا les autres questions. Donc كي قالوا لنا هنا نستخدموا la formule de définition on est obligé نستخدموها. هايليك واش عندنا في la formule de définition la somme des coefficients budgétaires fois l'indice de prix. هنا ماشي كيف قالوا لكم ديروا الا ديروا شويه حسابات. هادو نديت لكم القوانين تاعهم. هايليك لي coefficients budgétaires كنستخدموا l'indice de l'iceberg donc تاع l'année de référence. toujours c'est P0 fois Q0 sur la somme de P0 fois Q0. c'est toujours. ou l'indice de page c'est le contraire, PTQT sur la somme de PTQT. c'est simple. Après l'indice de prix سهل PT sur P0 c'est clair. donc هنا واش درنا حنايا حنا حسبناهم كاع هامليك P0 Q0 حسبناهم P0 Q0 هايليك هذا فوا هذا فوا هذا. من بعد حسبنا لي coefficients budgétaires. donc هذا sur la somme هذا sur la somme هذا sur la somme خرجنا toujours la somme est égale à 1. ou l'indice de prix c'est facile. donc c'est PT sur P0 180 sur 170, 300 sur 270, 340 sur 340. دنا هامليك لي ريزولطا نورمال. دونك باش نروحو نابليكيو حنا واش قلنا l'iceberg هو toujours les coefficients fois l'indice.
هنا ما ندوناش بزاف تاع لي دوني. Donc c'est les coefficients fois l'indice plus les coefficients fois l'indice plus les coefficients fois l'indice. C'est facile, خرجنا 1,813. Donc bien en pourcentage 108,13. Donc c'est une augmentation de 8,13%. C'est simple. شوفوا شحال ساهل. Juste قلت لكم إلا قديو الطابلو. Après قالوا لنا ثاني هنايا قالوا لنا بلي باش دي بري. Donc باش دي بري واش يمدلنا sur il y a 1 sur la somme de coefficient budgétaire T ماشي كيف قلت لكم sur l'indice de prix هذا c'est la même chose. هنا قلت لكم هذا les coefficients budgétaires يجوا de l'année de courante. Donc إلا كنعاودو نحسبوهم ثاني حسبنا PTQT c'est simple هام ليك PTQT هذيك 190 fois 280 300 fois 140 340 fois 90 هام ليك مدنا الريزولتا. Après نحسبو les coefficients هذا sur la somme هذا sur la somme هذا sur la somme اللي توجور يمدنا 1 c'est simple. Après نروحو نعوضو هادو لي زانديس حسبناهم ديجا هنايا سي بون بلا ما نعاودو نحسبوهم. دونك نديرو 1 من بعد هاهم ليك الكوفيسيون هذاك sur l'indice de prix plus le coefficient هذاك اللي لقينا في البرودوي B sur l'indice de prix le coefficient في البرودوي C sur l'indice de prix تاعو خرجنا 1,845. Donc c'est une augmentation de 8,47%. قلت لكم كيما نحسبوها هذا نديروه دونك هذا moins 1 fois 100 يخرج لنا شحال لا ديفيرونس. إذا كان نيجاتيف قلت لكم c'est une baisse إذا كان positif c'est une augmentation. Après pour la deuxième question واش قالوا لنا calculer l'indice de la valeur ou bien indice des valeurs globales indice V ou IVG. Donc هذا سهل. L'indice de valeur globale est égal à quoi? La somme de PTQT sur la somme de P0 Q0. نقولكم علاه إلا قديروا الطابلو باسكو هكذا تولوا لي دوني هذوك تجبدوهم كان هكذا بلا ما تعاودوا تكتبوا لها لا بروف اشاك فوا كاع هذيك لا سوم تاع لي كالكول تجبدوها من الطابلو لهنا سي جوست دونك تدو لا نوت كومبليت. هايدي كنا حسبنا حنا هنا PTQT هاوليك لقينا 125800 هايليك كنا حسبنا P0 باردون Q0 هنايا هامليك 105500 هايديك نروحو نعوضوهم ويخرج لنا لو ريزولتا باردون هامليك خرج لنا 1,924. donc c'est une hausse de 19,4% des valeurs globales. C'est simple. Après par rapport à la troisième question قال لك on déduire des indices de l'iceberg de quantité et page des quantités. كم على تمايا جور هنايا هذوك لي بروبريتي كاع اللي مديت لكم في الكور ماشي كان هكذا راح تستخدموهم كاعيتي. دونك هنا واش عندنا بلي هذا قانون l'indice de valeur globale est égal à l'iceberg de prix fois prix page pardon de quantité et il est égal l'iceberg de quantité fois page des prix. donc هنا درنا l'inverse. après حنايا هنا حسبنا هذوك الاخرين باسكو قالك ديجا ديدوير سي با لا بين تضيع وقتك كاع تعاود تحسب كاين هذاك القانون تابليكيه. دونك هنايا l'iceberg de prix حسبناه l'indice des valeurs globales عندنا دونك نقدروا نجبدو باش دي كونتيتي est égal l'indice de valeur globale sur l'iceberg de prix. دونك هذا حسبناه ما يلك خرجنا 1,1027 و l'autre c'est la même chose هذاك ندو هذاك الدوزيام. دونك l'indice de valeur globale est égal l'iceberg de quantité fois page de prix. page de prix حسبناه donc l'iceberg de quantité est égal à quoi? est égal l'indice des valeurs globales sur page de prix. après هاوليك خرجنا الريزولتا تاعنا. دونك قلت لكم إلا هذوك لي بروبريتي كاعيتيك ديروا لهم قيمه وتحفظوهم باسكو هذوك اللي تستخدموا سينو ما حاش تكملوا سوجي. après قال لك calculer Fisher de prix et Fisher des quantités. هنايا c'est très facile واش قلنا c'est la moyenne géométrique puisque حسبنا هذوك الاخرين دونك نعوضو ديريكتومون. قد يقول لكم حسبوا لي Fisher des prix Fisher des quantités mais نتوما vous serez obligé تحسبوا هذاك l'iceberg et page باش تروحوا تعوضوا هنايا. دونك هايديك الريزولتا كان عندنا تاع لا كونتيتي حسبناهم هنايا ونديرو l'explication normale. هايديك هنا لقينا 1,813 fois 1,847 اللي خرجنا 1,829 donc une augmentation de 8,9 و la quantité هايديك حسبناهم ديجا ولقينا l'explication. après قال لك la cinquième question recalculer l'iceberg des prix et page des prix en utilisant les formules simplifiées. هنا تبالكم هاد لا كيسيون طويله وراح تدي بزاف تاع الوقت مي حنا كنا حسبنا كاع لي دوني هذوك P0 Q0 PT. donc هايديك شوفوا ها l'iceberg des prix هي la somme de PT fois Q0 sur la somme de P0 fois Q0 هذوك كنا حسبناهم كاع هنا. donc هايديك واش حقينا هنا في هاد لا فورم PT Q0
هايدي بي تي كي 0 كان عندنا دونك سي بون بي 0 كيو 0 كان عندنا هاوليك باردون ما كانش يبان هنا هاوليك هذاك الاول بي تي كيو 0 هاوليك بي 0 كيو 0 او عندنا دونك سي بون تعوضوا ديراكتومون ابري باش دي بري شحال بي تي كيو تي سور بي 0 كيو تي هادو كاع حسبناهم هاي بي 0 كيو تي و بي تي كيو تي هاوليك عندنا دونك تروحوا تعوضوا ديراكتومون تدو لا سوم هذيك وتعوضوا. Après pour la 6e question, واش قالوا لكم ثاني قال لك toujours en utilisant les formules simplifiées, trouver les valeurs des indices des quantités, l'isperse quantité et page des quantités. هنايا c'est très facile, toujours. هاي اللي كان عندنا القانون. L'isperse des quantités est égal à quoi? Donc la somme de P0 QT, P0 Q0. P0 QT شحال لقينا؟ P0 QT هاي 116000. Donc نروحو نكتبو 116000. هايدي بي 0 كيو 0 حسبناهم هادو كاع في الديبي هايديك 105500 دونك تروحو تعوضو هايديك خرجت لنا 109,95 donc c'est une augmentation de 9,95. Après page des quantités c'est la même chose هايديك بي تي كيو تي حسبناهم ديجا هايديك 125800 بي تي كيو 0 كيف 114100 دونك هنا عوضنا لقينا une augmentation de 10,25. دونك قلت لكم هنايا الا تديروا الطابلو باش هكذا شاك فوا تعاودوا تولوا غير لي دوني هذوك من الطابلو باسكو لو كان تكتبوهم كان هكذا في دي فاي ولا تكتبوهم على خطا مع الاخر راح يتلف لكم كاع الحساب و جو كاين دي كيسيون سون سامبل اي فاسيل تدوا عليهم دي نوت جور فاسيلمون مي تالمون ما ديروش الطابلو راح يروحوا لكم كاع هذوك لي نوت دونك ديروا الطابلو. نتمنى يكون فهمتوا هذا لا فيديو. على بروشين فيديو ان شاء الله.